إذ تمشي أختك فتقول هل أدلكم على من يكفله فرجعناك إلى أمك كي تقر عينها ولا تحزن وقتلت نفسا فنجيناك من الغم وفتناك فتونا فلبثت سنين في أهل مدين ثم جئت على قدر يا موسى۔ وہدے کہ روگا ات تئی گہار و گوشگا ات کہ آیا من باخبر بکناں شمارا ہمئی بارہا کہ آ اشیا رودینیت، ما واتر دات ترا تئی مات ءِ نیمگا تاکہ سرد ببنت آئی ءِ چم و آ پریشان مہ بی۔ و تو کشت یک مردمے، پدا ما ترا رستگار کت چہ اے مصیبتا و ما ترا چکاست بازیں چکاسگے۔ گڑا تو نشت ئے بازیں سالے مدین ءِ مردمانی تہا۔ پدا تو اتک ئے یک اندازہے ءِ سرا اے موسی۔ فتون مصدر انت، مثل دخول و خروج، بمعنی ابتلیناک، بزاں ما ترا بازیں چکاسے امتحانے تہا دور دات و پدا تئی دستگیری کت۔ مثلاً تئی ودی پیدا بیگ ءِ ہما وہدا کہ فرعون مردیں چکاں کشان ءَ، پدا دریا ءِ تہا دور دیگ و قبطی ءِ پہ تئی دست ءَ مرگ۔ بزاں تو رسالت ءِ عمر ءَ سر بتئے و آئی ءِ لائق بتئے و بزاں کہ ما 40 سال ءِ عمر ءَ سر بتئے۔